آيتي سولا يبزينو بازا قبسنا سيلا بيو لا يوكو قبسنا سيلا بيو لا يوكو أعوذ بالله من الشيطان الرجيم وقالوا ما لنا لا نرى رجالا كنا نعدهم من الأشرار أتخذناهم سخريا أم زاغت عنهم الأبصار إن ذلك لحق تخاصم أهل النار قل إنما أنا منذر وما من إله إلا الله وما من إله إلا الله الواحد القهار رب السماوات والأرض وما بينهما العزيز الغفار قل هو نبأ عظيم أنتم عنه معرضون ما كان لي من علم بالملأ الأعلى إذ يختصمون إن يوحى إلي إلا أنما أنا نذير مبين إذ قال ربك للملائكة إني خالق بشرا من طين فإذا سويت ونفخت فيه من روحي ونفخت فيه من روحي فقعوا له ساجدين فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس استكبر وكان من الكافرين قال يا إبليس ما منعك أن تسجد لما خلقت بيدي أستكبرت أم كنت من العالين قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين قال فاخرج منها فإنك رجيم وإن عليك لعنتي إلى يوم الدين قال رب فأنظرني إلى يوم يبعثون قال فإنك من المنظرين إلى يوم الوقت المعلوم قال فبعزتك لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين قال فالحق والحق أقول لأملأن جهنم منك وممن تبعك منهم أجمعين قل ما أسألكم عليه من أجر وما أنا من المتكلفين إن هو إلا ذكر للعالمين ولتعلمن نبأه بعد حين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين نبينا محمد وعلى آله وأصحابه
ومن اهتدى بهداه واستنى بسنته إلى يوم الدين وسلم تسليما كثيرا وبعد بيبي تعا ونعم سبوين ملنا بسم نفه الفا يعد سبوين قد سبوين نعم تسعودو إدهال هال دم فا بوين قد سبوين نعم تيافدو بتوب دين لبدين من وين نعم نك قد وين نعم تقود يدي ورا وين غلي la gude yi tourbe da bon solo wene kan ne ni nga fa ma kan ko men na kan de fa yi ba so bon men men ne ni nga kan dal ka le ben ne ne wona zarat ne mo men so den de kitiya wona am da fazu la de ben ti ata ba ti runna ni me ti da me kwa ne da son sa ne ta ba yanta ayati shobe la nase tene surat sad izarna ya ayati shobe la nu talen digi tawri men safar pole lanna to o tawenna ta so ne tisense ande ko tawenna ti tera ba me hon ti tewe ni tera so na namba yan je la ne ta tuna ran ha wata bi ta tuna ya yul yul ne ton ta tuna fam ta da yau ti ban ru na lan fa a han na ne tuna a tarbisi a ya mi min da laka tuna ta tar yodo a le ban tun la ke ni ta tar yodo a jin da tan ti ni da tuna yana wannan san wani ban ni ne nan ta da tuna la san aya mun lowe ta cin nan fa aya tanga zubu ni ke mai da goma me cikin ta zini ga buru kamba goma ala bawa ci ke buru na kwa na ni ba goma ka ce ha idan ke biligiri yiti baya prison kamba ya ma anta be saya hantu tu dia dan kan di sana mahal ke dia pun nak ngom ngom di sini kan sakar ke dah berhen dia pun tak dia nak ciri ke sok kam ah ni sok tu dia temen ada di sok la jiba wa qalu kuntabna ni lam ya malana ya wen tak tunlo la nara rijala rabbam ni citun kan ni kau كنا نعدهم لا ترى يعلن ده صورة لمن من الأشرار نيومي سفوا ما نوان ده قبل نحن نقول ما بقى جنو نقول ده من بام ما ده يلي صال نبام ده يجب أن يرى من يسان بام ما خير بوم ما بقى نمبر لك بوم قومي يا وينا لا وينا يا وينا يا بومي من سيريا وينا نعم بايام نعصا يتايا شوانبو يا وينا la hanya sona bayan bo dinu wala yata ya yo ko a hanya son mun na ne ngamba ya son den wona son won te ya amin den bu ko kam so ko ramiya attakhaznahum sukhriya e ya yo ro ballatun da ya da ti la lan tawo to bi anzaqat anhum al absar biya buma e yutun ne ngati ton kanne ba bibbe kala ya tan ne ngai da sabu kin kan ne ba dan ba mai manda gwan boto dan wi dibe in ma ta tan da mu ne tuni mu ya zumi tim ka boto ittakhaznahu sughriya dan da ri ka blabe ma ni ya se da mi ko na ne ga biyo da ni ci amzara anhum al absar bibbe kala ya hu dunna na dun kan ne ba dan ni ga me tiyan wa law na me te in zalika la haqqun fa khasu ahli an-nar no la go sida ni ya bu ka mi ta kan ta ra wa ma law bu kam ma abana ni ta ka ta ko ni mo mi ni sa law tu ila bi tisara wal nam ala kulli shay'in qadir wa huwa ahata bi kulli shay'in ilma bi la hada
awan bin samina an jinga to rawa lama kiyano nan kaman labze ne da bu tam nan ta bu ta ba ni zabuno kinan kawai nan ti botol nan pa dele ko ta wan nam tan ni de wayan son le amma na sero son go ida wati na zama kai sai ayo ko da ko ne biya mi ne da biya انما انا منذر بانجي امام محمد صلى الله عليه وسلم ما بيعرف بهدا لم بوز غبي هو لا بيعرف بوز غدا ما من اله الا الله ارسلها توت حقيقه ان سيدتا بوتي دار كبي الا الله لم جامل الواحد يا نبي يا نبينا القهار يعني من اللي بمرض بنا سفهم جنوني يوم جبل سان بنا نوي لاب أبي ما وتر بيني بار لا رأس يابي على دم دهان داري بلا فان ينتاري لا تان لابي جتا هنداتي مودا هندات لا بمنا هندات لا يسقي أبو تلا ونا ميوه وهو القاهر وهو إباه ilai jam al wahid al qaha ni mo do wadi yebisa tab kenga ngeng ni nga handa o yibi da me a o do la me ya tero ta ya mu do roe na woni ni ti ko nando o lebe den tara ngeng ku so an chemda o yan ni o we o wa zam ha china o ya bi we bi ku ni wale ya ku ko ko ta ta le ta le wale ba bi ha se se le bo wale ba la sanga wale ba ha se ni ele te bun ka fe mena dhoga mana sanda ne le talen dare ai o singe se dare talen dare ai e ko da wa pele re wat le ba mo ye la chem chu chu yo le ke na sala ti sala wat ba ha na ni ti ga ne ti ya ai le no wat le zi ti le me nga yiken dik so dik ko men ti so ka le che yo anda lo ba di so bo ne ah ya wen na ma mo da ye mi sa tabi al hal ta nan kin al hal ta hali wa jigin kin sa mukafa ko me na zin ne ti wata ne da katun sai kai an bai kin ko ta wannan kan san ko san ni ti al hal ba ma fahim fi ul fo fi ma ko abi de fo ni mo ko aka ba ar fo ba fi dalam ti sai al san ko ko ni so ko wannan so ba handi ko pangan to wande ayi ki ko ya bedde ba handi ma abi ka hanga manwana fon go so ni mi sa la selman da go ngwa mi ko son ni na ko son ba je yan ngwa ayo quran ba ga wor wen nam ni so ron wen nam ye da me sin yan ta ni ne ba ne da tawatil tawar ki on da ji na yan na da men ko la tin yan na pel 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 am sa ba ah wa al ki on ya la ya po pel am de me yi ni an ta be ya we da ran wen nam de an di ko pel ma wa ah ñoo di buté lan ci wosé da tum to yel yor so le ci ci am da ko la dé ñan na ba ma da ci ko yé ma to pé ma to ya ko han ba man té la an sé ko ka la ci ñi la wé ka la ci fu ko ko han ci pusé ni la sam bay han dé dé yo la ci ci ma tar la ci mu ci ka tay ba le ka yel fu ko no la dé ni fu ka la dé la dama am fa la dem ba han ci né ya ah ci tar mo fu ko la lay dem jëm ya fombo tambay jeneu na man ci bi ma étape sa han ha wolo ni wolo fo pié les zone wa yé non na na yé fé bal bahan ta den dalé ah wi ki sama wona ta kan ka no ni wa ayo ti ta la no ni ki na se ha ta pi na la no ay ci sing na wé bo de pi no ay de ba moro ci zakra nan ko sa ta pi so ni ki ta wé ay le wa ne di nda ti ni di ko yikin ci ma fale yi do fale ko man so ko man ko am nda ko men nan nan san to won ta won to na tati ti sam se la ka san wo yi to son san wa yo so ni ti to nan ta se ade ka se se ye da ne biya mu sallallahu alaihi wa sallam ye ha ay wa so ko ni ti te be rabbi samawati wal ard sabri muhammad wa dai yi sa ya so ko mo rabbi samawati wal ard ya sabri ya hanu sas la sutena wa ma bainahuma la bisalatin shuk aziz la nabu ya wilna
wani tanga ko panga ga wen tanga tori wani chumo chumo ga ga wen na chumo tori wani mangi ko manga ga ga wen na manga tori wani na guna ga ga wen na na to yi mu hin fa le sa fa wi le al ghafar ya so me ya ya ko na jin sin de ha so ba ba dan ti lo ko han ko sa ya dem ne kete ni jo de ari so ti ne biya me ya holi a محمد ابن بيا هو نبا عظيم عليه كي بيد الله كون بموت نتي دنيا نو بير يالم لي ما هو بي تانسا سوكا ما بو نا مو كي تانسا سوكا نيام كي ني محمد يا ني ني نبي يا ني هنان دنيا نا كي نبي سني وان تي تابور اوف اوسو دا يلو بيد الله ام بموت اي يلو بيد ده يا وور تشيكن هو نبع عظيم يملك بنزين تتعامل مع كبير تمتوغ يمسي مع تيغو تيغو بألسي بمو دار ما تقول تألسي يوم سهان تبير تندو دلم كان نمتعب لافي تول سمرم ما نمتعب لافي دا يملك بفعب تبسي يمكو بمو تول إيغي أم قيام تيا يهي يهي تيام هان تولي لأي فعب منا ميارد يهي تيدا ولي ما تيام هان مبحا كمان لأي فعب منا ميارد زيكتا وكا بام تو تاكا ولا نون باتوم ينام وا بام دا بينام دوري هو نبا من عظيم ايا ني دي الله من دونو انتم انه معرضون تيام نيا هي ال بير يام بان لاي كوري ولا با دا كان ني يام جا سال يا جاما دا يام كان ني يام باي دنا يا لي ماكي فين دام نيسا انت قبل لي بياما ها انت قبل لي بياما ما تشي ني دوني دي سوبينا أرسل بيك الدنيا اللي بيتم كنا دورنا كوها ما هم اللي يلهم كوية أبو يتم باي من باي أتم باي أمهنة ليوانا لا وقع لبام تيرا مجي لا يلحو يومين يتمين قول لبو يتم باريا هو نبع عظيم لا يلبيت الله قوته أنتم أنه موريون يمبع الدم بعدا وكالكم قصيري كان أمتين با يوم يعلمون جيامنا زاعتي قرار أمبير صلى النبي صلى الله عليه وسلم وين يلا النبي وين يبلا ما كان لي من علم بالملأ الأعلى ما محمد تواتي وين فتوم جوار من يعني ما بدر ساس كده من تاس يامو إذا يختصمون نيم كده ولا تكنت عليه هزين يين ده ما محمد نان تشوفه هو بعدين تاس يامبا إن يوها إليه dan dan tiya wahyu wahyu ta hadma tamam kan kiba dan tentanya illa annama ana nadhir mubin to kuma kiba dan imam ya buda ya buda bin asar ban ne tibe mamba zin sasin bang ta kan ta ne zin biya lam nan to sila wannan to mam nan ta siwa tan ya ban menga ayi ya rahi bo menin أنا نغى وقت هي تتو قبلني سهل النبي أنا نغى وقت لي عند النبي يا تك كبر هي أتين كبرتي يوم نانجي كن تا تابتي بارم تا فامتي كم تا يا عندي وتره أنت قوم ما أي كبر كم كم تي أهلي من كبر سان با هي من نام نعى كبر أكتر نتنا أكتر زين نام بام رواية وين كبير نعم بيا لنسو النبي أنا صلى الله عليه وسلم آه sahi yenes be ta kamta ni hezi sa suma ya iz qala rabbuk ya sabaw inna hini lil malaika ya la malaika la maya inni khaliqun basharan min tin mamnan na nayi saba la na hini de tando ha ya wanna miya sa wanna ba ne malaika la nan na nayi saba ne tando لا بني نعم ببي فإذا سويت من هوا سانعنا ونفخت فيه من روحي إني أقوم يروحي ما من نعمين فقعوا له ساجدين في يوم ما لغرم فاجل لي لين من سجود وهو dengu ni amje me dengu to zula me
يلهنا يتدو برنامجنا يتدو إني خالق بشرا من طين نانا نين صبا لنا ين تاندو يتون بان تيتون يابا أي مولا ين تاندو وين ميدمون غوما أدابا بوا يتمي في عندنا باهي نبيام هاديس تنفو نبيام نبتمي كلكم من آدم وآدم من تراب تيام فاجي بي آدم مي آدم مي سيولي تان ونمي يلو إني خالق بشرا من طين فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين بلو ما نسجد ووغا لن سبوا نام سيدنا أنا ريابا آدم يعني هو قصة سفوة بل قصة وقد سمنا قصة هانكينا وما هانكينا كاروتو مين كانوم قا لا مين تتزال إن يقول يحب الفيو بيت من نال يابا آدم سا الفوس نيونا نيونا هانكينا هو تاوي هو كلما يابا آدم في التسلي يتي الحمد لله رب العالمين اتول وتني كي بكيسا يتي يرحمك ربك يا ادم يورا كان وتكي سجل يا ادم يا عمي يوم يتي من فسجد الملائكه كلهم اجمعون كما ذكر ما جيل فقم من سجود لمن سجود إلا إبليس رب إبليس استكبر أمانه وأمنا وكان من الكافرين لهم سنزتم ما لن نعم كيف نعم دلو يوم تبني إبليس لهم فا ملائكة العربي ملائكة لهم فأولئك فسجد الملائكة كلهم أجمعون وبجلة فان شوك دلو يمتهم كما نسجد يا وين يعني أنا عمل إكرام إلا إبليس استكبر وكان من الكافرين لما جاء إبليس بلا لمن هو منها أن سمع سجودا لهم كيف النبى فصلوا لنا يا بل وليم كي وما ربوها بظلام للأبيد لذلك سألوه إلا نسوك ولم يا يا إبليس يا فرما إبليس ما منعك يا وين كده فوق أن تسجد فزان سلطان عن سجود لما خلقت بيدي نمني من النعنيني أن نسي لذلك كفا معمول بما لفوجينا ما كده أن أنا لا أجه سأل الله يزيني أبيتني ومصوتا إلا من تنييك إلا من تنييك بل إتنينها وطهور فوري نعنوانا وهم بنا أنك نتياه ونعنوانا تبنك الأغنسياء نتفانا نتا هم تتار بلايا فنينا وما فاتا تتار بلايا الذي يمين تنتي توسيتم إتا يغب الأكل وإتا يغب الزين وإذا يقول الزين تيوري يومي أقول زي أن الزين يشبه يتم يقص من قيلة ونعم بعما يجل لكن نعم بعما جد أمير فوضي بيما قيلة فوضي وين لبيما لا تسيني من دامن دي فوانا نجل أبو تسيني لي وقبنا هيا دين دينا لارا فوق ما يا نعم بيما جنو من يوم تكاوا أو شوكا لم تكوين يتي فقان سجود فقان سجود نمو من يوم ما نمو سي أستكبرت يا الله من الله ما نبي أن كنت من العالم بفهم اللي بغا بفهم قام الزهل من يد ولا فهم عند عيا تجوم اللي ما كيف بيسا سكوت عند سجود ما الله منا يا أن كان من الله ما الله منا يوانا بعدين كم يجي وهو من كيس من ما نانا ويا أكثر بانوا هاي أنت كأكيد من الإنسان سان يانام يبتدرا سان بامري ينكيدرا يابوني نبودر فان يبيف دين دين جوا ومن نار يانا سرومين دوا ومن نار لهو كبريا وهم من جيل يونا مسو
wanda yake wa kuma ya ban fugarwa dan ni nan ta kan ta da nan fugarwa nan shi bala ne so ba mun nan nan yake ne kin nan wa mun arsin tarami ban be me to be me han ko be me fa be me nim za fa bi dim dan han nan nan wa mun ga ya azmi yan ban kam so ka iblis ya astaghfar ya wa mun la ma an le la ru ko sun di foto yo wa mun le المقدر باي ام كنت من العادي يفو من صلاة من النابر بدا مصا يقول تيتر يوسق وما سجودكم أمنا هم النبي قال لا إبليس نام كون قاما ونقول من الله كتلوي لن التيري تي القرآن أيا قرمو لا يقرن دوهم قطن لن يمن الهام عن هنكذن مورم ما نبكي ولي تمام قوي أزعو لك ما نوانا تسعر الزين يمين لفعوا ابن سقيتي بيت ويبا هيدا قوما ما قال إينا مزي أنا خير من مميدة عدو مميدة نعم يمين مميدة لا هي تميدة ما ما يتمين خلقتني من نار ونانا ما نبو وخلقته من طين ويقول لنا آدم نتن وجهنا من بلد يدا لا تتعلي تيمي نبو كلمونا ويقول لنا تبو بلد يتن فهو بنام باي أين يوان دون كم باي أين نبو خلقته من نار وخلقته من طين ولانا ما من دنيا ولانا عدم تنظر دوما بجيدا من تجد وانام قلناه فلونا بيه لما قال خرج يب من مال يدرم بقوة يسوك دم اللغة يسوك بقوة فإنك رجيب أنا بنفو ويالب عليهم هنسان يوصف وإن عليك اللعنة وإن عليك لعنتي لبعض ما كان بيد الزهزم إلى يوم الدين نأتي أن تعطوا الله أمبا جمعي قال لمن أي إبليس وإن عم كان بيد بنا هل نأتي أن تعطوا رفو صلاة قال ربي فأنذرني إلى يوم يبعثون لا يتم شبابين دي أم نابو سبيتي يوم ما tigan tala ni nay yimsa en yom jeme ye ko sawo eram ci sama wanna fama rabbuka bi zallalin lil abi ay ris rana amale ga dama chumudi ala ta amale ga dama to sama wel ko ay ci ye jeme ne da han to le do na sa se inda kana an to me bay ki har ki ko zulla na ala ونال ديوالا من تيلا تجيها الديوالا على تقول لما يتمنى ديوالا وين يتمنى وين يتمنى فأقال فإنك من المنذرين ساعدته وبين يتمنى لا يعرفه لا يعلم إلى يوم الوقت المعلوم يتمنى لا يعلم سعدي مرمين بعدين يجب أن نعيه ورائفه من النوم إلى يوم الوقت المعلوم سيد إبليس من يتشبه أنه أمهام لا يبدل قوله لديه فهو أنه أمهام لا يقول ما فليه تقول أي لما نعم نقام شنون نمتعي قلعه من يتشبه كلا صماء لا تغلطون دادا وقد فان aso itabne to ya bim bim na bim ti bim ba tara pa haje nam bane den an ko san sabo na me je me bari na kami na mun zari na ila yawm al waqt al ma'lum in tara dinga sahinga hiya duwa yi da ti ne ba fami wa ya qala la ilaha illa fa bi izzati wa ina nafu na namazihil
هذا ساقول لك وين نعم نزيسني أنا إنجيزي لملا إما وين فيه أي لم دفع بإزاتك وين نفوه وين نعم نزيه لما لا أقوي أنهم أجمعين هذا من لي أقوى مجيز نعم من لي سبلا جيز نعم من لي سبلا جيز من لي قوم كان لا أنا كان دكاو ما يين دكامي لون لا لون ما نتا إبليس يلامي تعلم قوم مجيز كان بعباي لا أقوي أنهم أجمعين أنا سألنا لا نعم قصي يا إبليس قاطع banda na wenna doxo nay ni e bo mo do fa mi ci ko be banda mi ci ko be fo nam ko sey iblis ta akana do fa bo do banda ke be ay fo ka tan ni bu re tam bay ala yo ti adam bi ni na ko ni ona antum da to mai ya we ga ya sombo fo sam ba mo do a ta ke so na to bo fa to yi ya ta ba to mai ne ya wo ta ki sa ta yo وأنا أقول لك أن أنا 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 أقول لك يلما يا ها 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 لا ها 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 إلا ها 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 إلا عبادة ها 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 المخلصين يعني نسي يلغفون ما تفهمون يلغفون أم بدل بمبان أم بي وكان أنكم بعمل لا ما هي كيف كيف إذا ما يوقع قولك أي يو يو تي أي تي أي تي أي تي تي أي تي إنا تو أمري بوبا بيولي لنا إذا كتن بيقول لا هو تجد تو هم رو بدل بعمل أم بي دلوقتي لم تقولي سبحان الله فالحق والحق أقول إمام النعمين نسيدا سلمي قلنا من نجعل لعل أن جهنم منك ومن من تبعك منهم أجمعين من نعم بنسان مغمى نفهم إذين جور النعمى فهي تيا فهم فيهم أولي بان تيكا باتشين أو كوسي ها هذا ما غلب ما له فوري لين لسان كل سوا مني مي أيو فيني كوسا ثانوا لهم تون تون سوا كل بان كونتا أونا سوامي يبقى سوا مني نامي لهم تبعي وإما ينزل من بين الشيطان نزغل فاستعذ بالله بس وتوانا هوا توك فوني توكوينا raba buru ba sinye to de ko hon na mu do ban yen twen ko ka twen panela ya handa handa ne ya sa mi ti ayi da ko hala bo de ko so mo ha am bane o bane ji yo ne fo de ni tara amanda o zo ni si bo la ko yen la ko han ko so mo ni do ni ko ne abang ma ti ko ayi isa ka ta mi twen ti da la la ba دل كنت أقول نعم هو نقوله أزهار الناس الشيطان قام قل يا خلود يا من يدلم يا ما أسألكم عليه من أجر تاسل يقول تاسل يقول نعم قيس كي يقول لهم بوجه نعم
بسم الله الرحمن الرحيم. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. إنا أنزلنا إليك الكتاب بالحق فاعبد الله مخلصا له الدين. ألا لله الدين الخالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون. إن الله لا يهدي من هو كاذب كفار. لو أراد الله أن يتخذ ولدا لاصطفى مما يخلق ما يشاء سبحانه هو الله الواحد القهار. خلق السماوات والأرض بالحق يكور الليل على النهار ويكور النهار على الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ألا هو العزيز الغفار. خلقكم من نفس واحدة ثم جعل منها زوجها وأنزل لكم من الأنعام ثمانية أزواج يخلقكم في بطون أمهاتكم خلقا من بعد خلق في ظلمات ثلاث ذلكم الله ربكم
له الملك لا إله إلا هو فأنى تصرفون إن تكفروا فإن الله غني عنكم ولا يرضى لعباده الكفر وإن تشكروا يرضه لكم ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجوكم فينبئكم بما كنتم تعملون إنه عليم بذات الصدور. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. في نازل سورة والنعمور بارك الله البرك والنعمور البرك سورة نعمونا وهي سورة الزمر سورة النعم وما قوانه يلو سوو انت تقول نتو ميلا لانما سنتم دو زيلما نهار يلا كيرا توتو وني نتي فنمي راوا دار جاري صباي لم تي تنزيل الكتاب الهاري تقريب بيام نوايا السيك دوا معنى السيك ليا من الله يهي مني أنا يهي من نامنين كان يبا يمري أن وما ما قولسا لكي تنبا كان جاوين دنة فالقارة من زيني كمين سيكون قول اليام دما تقول لما ينغن بكا انتين تيم تيم وقولت نزيب من بامنة موقع ما نغري لو يمتي لدوما بقى تزيني بي بام لم زين لا وين ديك القران من غاتين سيك القران لا نام عالم ان كيت فاتين تيدري بان كوتين تيدرا الناس لا وين ما نام شي وين نام يجي صفوا يمسل لبيت القران ديم يوم نم سلام دبل وهان تو تو خلاص بان زين بقولوا هذا babu han gulsa isini erar bu pene sankaram ti tabala han kalna erar me nyato ba mama dahana me sanda lebe fu han ka gunte ti tanya ta man ran na asalta tadda sanda bu samti afu ba ma alquran ne wa han ka musu ba han laka ko na mi kem che kulo ba ba tuye eh wa ni tu me che ma che che biyo da han ding ba ne ko ba ma che o ka quran katen kene ah ona manam jeme wa han kar man ti si ku man ti si wa han kar ma ti ta nas ta ka moto ko zero na ne la ko ya ba ta fo ti aka aka na sa ka gen ne kan ah e so ti won na di ka ko ta na mo si da ya ba won na mi si ka ta be ti tanzilu kitab al qur'an si ka ya din allah ya hi won na ne al aziz ya wuli na ba al hakim ya bun وَنَتَ إِنَّا أَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ بِالْحَقِّ أَتَنَوَّلْنَا مِسْكَ الْقُرْآنَ مُقْبُولًا بِيَامَ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ نَسِلَ سِكَلَ مِنْ تَمَنَّى يَا سِلَ أَلَيْسَ سِكِنَ أَنْتُمَا سِلَ وَمَنْ سَأَلَ النَّبِيَّ مَا يَدْعُو فَاعْبُدِ اللَّهَ مُخْلِصًا لَهُ الدِّينَ شُسَبَ مِنْ نَامِيَ لَا يُدْرَكُ تُرْدُمَا ya wanda ya ta lafutun ga ma yi da wanda a tuli mako ki la mu je sun malai ala wanda tum so kan jeya ala lillahi din khalis din ne yin ga da ni yi da wanda nan din la e tsiniya wato din ne yin ga wanda nan din wanda din ta wanda ne ga ne
والذين اتخذوا من دونه اولياء لنين زيني سبهم بهم وين يتان فود بهم تبولا لنتاس يوم ما بدين مانيا ما نعبدهم انا تفود الا ليقربونا الى الله سلفا لالا بتيا بملا وانتي يقسيرا ونقطن وين نعملين يا هلا يلعب جتا قطنو ام كان اوين دينو يلعب جمعي كيفن دمام او زينم وقاتو يم بيتي مكا او راب مكارا روح ليه زينم چن چيزا تبچكا نير فان ترا روحيه مدمام لغاو ترا اوين امي جوي اوين او ماتي بمين وتبتوني ويومنا أن ترد الأقوام أكين ويومي نمبر أبيت ما هو يومي أبيت بما لبيك اللهم لبيك اللهم لبيك لبيك لا شريك لك إلا شريكا هو لك تملكه وما ملك أسكي هو يا ها تم صبعوا اللي فياش من ولا صبعنا يا سوري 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 يا sandakan ko da kitan ne na bo inde ko na fa a cikin mana ku da ko ha ya na tun da ke so wata ta kaban ba jiwon nan ko eh ni ma a to da jima an nan da hare ha ba ga mun yin cin da da a ga ji ne dan mun yan da mun zinyo zinfa amma ba kuke zinyo man yara ku ne da ta الكفر بالله كيف النبي يا تامبو الذي جاء به تكلم من تارو كلا تقول لي كم هي لم تمام كتود نسي لبام ما هي عزل تودا إن نسي زي كمان بعد لا بطل بعد فيها ها ما تبين بام ما يجي بام ما تري كم يقول نسي أنا ما تبى ما نفسه أم بين أتى تبام لنا لا جتني تبا ها ولا يجيني لوا فود لا بام يرام با انتم وين جنود تو قسم يرام وجيني وين وجيني روي جدي من ما لا لا كانس جو يا تو يو اه جدي تي بابا هنا ما نه هاكا نا نيا كاي سوما لا ابو وين هو بدر فود روما جيني دزال جيني دزال نا يلا فود ني تامي يرام كي وين اتي يرام انجيني واتي جيمس جيني ما رام ba yin wa fa ya bu ne yin sin zin ma ko ba mu yin ma ne amma na wala ya da da ran ba muke san to da ko ti ba yin na farka ne nabi ya musa sallam wan wa to su ba da wala yi yi da ban fa sabon nan miji inna allaha yahkum bainahu amma tun tun kyakkyan sai bi yin ma inna allaha ban ta sabon inde ya hakum ya sabon nan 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 ce ko بينهم بم كتاب سقا في ما هم فيه يختلفون يدلهم بين تقطابا يعني تابوا من انت وانا انت ولا قبول ان الله لا يهدي اصلا ان بكان دي من هو كاذب كفار من يزيد بن لا يا سمزيتو اه اجي كفار يا وين سمزيتا اي لا من دي كيونا اه اي سمزيتا ya wani labo ne ke ba tinki fara ya wani mana ne ta kabo mun nan zama min mana da ne ne ya ruwa ne ji mana to ji mana barka ko soyayya ne da zama ne ba ji mana ne da ina ka kuma mun zama ne me ta sun zit an ba la ne sanai da shawo mun nan ta da mai ta sanai da ta da dinga ya wani ne ya لو أراد الله أن يتخذ ولدا سبوان نعم عندنا إن يقتل لبيغا عندنا تلمي تلبية
لاصطفى أنانكين تشونسل مما يخلق أبونا نسابونا ما يشاء أهندا لبنينا هي قوام مدن فارتا متو أوبيا وين يارا سانغا يانيرهم كيدي يانيرهم تشفا ميوين لارم قوام بيا يام بلاي تشين أنا وين أندرني أتعب أنا أم بارا وين شاطر تقوى ملاك سيدي kia biwa garanti bebe soso bebe na ne ne be chenti wa andu ti du go bane a odina wo ne dewe law arada allah an yattakhidha waladan lastafa mimma yakhluqu ma yasha ana nan tusa bonna sabu wa handa tawram ya garbe ne shule ya pehra me ya koy eh kawa le ya nyamba inabi isa be ulele dawin na mi ti obche yo kam pa mo a on mo re ne tem ha ne ti anabi isa ya wen na biga a apa ye le ama ne ta ne ya wen de ye be zan na la ba sa ta wen biga te wen na mo ko mo pa nga te ni mo ye sa wa yo kan ka fi ka ngo na kwa ci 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 wen ke te ta ten de fan le biga an so ban ce ya da ma ba bi ku ta je ti an din ta wen ni don din wen tana ka be ko dan wa fa ni ya han wen ge ti to la to re o ba ba wen wen ba na be an ba din ne ni a di lo so wen ge ya lo ya ni le to de na yo ya mi lo ba ma wen na ba na ta nya ka ta bi ayo subhana wen na na ba yi ga ne ها هو الله يا يلوين دي الواحد القهار يا نيما يا مرغ النعم مرغ الانسان تمنه ذات لان يا وين مغربين يا نانتو اما هو نانسا قبل من ذات ميت مبين خلق السماوات والارض وين لنا من هنا نساسا لا نانتنا الحق نسلا يكور الليل على النهار كهذا يوما رجوع وقوني ويكور النهار على الليل كهذا رجوع وقوني يوما وقوني وسخر الشمس النمس رجوع والقمر نتيوما كل انتين كنفع يدني أزيت من لأجل المسمى وقت نوين سنقودن دانا an da ta tara arab da ya sozi ambe to ni kebe sai da sahara shamsa yi inne wa ni kamara bi wai baton nan kai ku bara arab yin ne abe di kiwa a awame ma zikan na mu da batun zafe aye mu to wa ne shewero to an sigin tarmo da ya ma arab wannan nani abe akadan jiwa nan ka sai ta nan nan mutum makaran da adawa yawo no yash a wita ne pan wal ya jiwan nan no malam ta tun nan da an bai wuri ke me ke hun do yu wa kadama wala ke hun do yu nan do yu wa kadama ko ji man ba fan da me to wa kadama ne to nan gana re a ala huwa al aziz al ghafar ya Allah ka kana ma mutum ne na mai ya wuri na ba ya zuru ba ya kuma dan wannan ya fur zuno in ce ba tondo yati khalaqakum min nafs wahid amana tondo tidi yun da yafo ni ba la kwa sai ka da hinda ko me ya ba alim al hal ya yi yana kuma layya thumma ja'ala minha zawjaha يرمها نقي وينقوى لعن الطاها وقف وانزل لكم من الانعام ثمانية ازواج لو ان سكرك ويانا هي نيما من سبب قرغني سيتي قرغني ما ها بيزن ستارا قران هم انا الشرع يتوي من البعل اثنين تهي يبكيسون يا يمكرو الفنان ومن المعبي اثنين يجيبوا سوا يا بويها أن يبوا يانا ومن الإبي اثنين يجيبوا يغم دولي ويغم يانا
ومن البقر اسمين حي من مؤمن لورغا انا نغيا نور من دم جنا روبا شنو مو مطلب صعب اه اي جنا روبا يي يا جيا مو فارو لا يتم جنا لا اي جنا روبا اه يي نور مو تم سام تم ولي يوم جمي صباح النار مكه سالي اه نعم فهم يعني ما بنسى هم يبي هم تارو فهم شيء يبي هم تارو شو فهم شو ثابا يبي لازم نكاني وين هنالا يا شو نادم يبا يام بني ولا بدو ما يا لا ما يا اسوم نادم يبي ما توما لا نادم يبي ما توما شو تاندا يا زوجي بس يمكن بام يرى القران ان سيف دون ما نان سيف دي كلا بوت تو نو تين بين ادم بي لو ما ما هان كما يوتيوب ذا زكا طاتي تكنولوجي ان كان تو وان تي ني مو تين شي ما تاتر يا تو ما وين دا مي كونفيرم دا مي شوب ني ان القران هو يي لا ان دون ها سبب تي سندا ما ما يي يي سبب تي سندا كان يامبا سبب سنة كان لو يسمى فانباس يقول لك جميع ما نتمنى لما نمر وسكون خلقا من بعد خلق تجيب كل كلمة بكرة في ظلمات ثلاث ليس تعرفها تبين جميع رسل لي كان لو لا يقول لك هل بربي يتمنى جميع المشيمة زروا ويدي كان لقد دخل ليك ليس تعرفها لو تبين يقول جميل ذلك الله يا يوم صبيها النعم يا مهين الله النعم يا مدوها ذلك الله يا يسرون ربكم يعني لا يسرى له الملك لا يجد به النور لا إله إلا صدقه من أجل الجبر سانتين لكن يقول هل نوى يا هل نوى بيوي تنى يا مانيلا tani bozi kenna ha sabai ka de men chen shu we chong lo yin nam ta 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 bi ni aya dan ha yi chi min ne ma la ne tin ya ko ba ta chong am ba chen ya mo ta men na ne ti chi ya so ni ga han go yam li sa tha ba ko ti hun ta ba ni ma chen ni ma ne shu ta ma ye ta yam wa ta ne ne ma ne ko ko go ne li ki ma li sa tha ba go ne ne tani tani be mi se le be tabe be ta abon nam da fa to na be ti ti problem ka be ani wa ta ni yi ba bo na na ka be ti na ya na so ba am ba de na wa ni na mo ma ti ya da be ne ba ti wo yi je mo wa ta ba mo to na ni ra na ti na ni ko ma ba mo so mo de ya ma le za sa ko se wa wala wazu ti abando biga to bini ga dar sabra ni ga ser an da ai ti tun ni ga to ya nan ni ba ti ba na fa fi ti ga mo ke ni wazu ba ti kare ka ba ya la mu so lon mo na so lon ma wa ta ji na ne to ni ga dar ni ya lu ma awa ni mo mo bo ko ko la ti ne ni la ti bo la o fa ji dia ba لا من تارى أي بون صلوف
ما شاء الله لا قوة إلا بالله سانتاري دونا ميم سابورا نبا نياوي نتاري جيتم دوار أبيه نياوي شيطان دينا لا بيه نبيا طبيعي من هاي فهمون في ربون بسامي لكن يمين أتوين من كميتي إلا بينا أتوين من كميتي إلا بينا لا يا إبليس لنا يترى يلقى أن دوغنا جاه سبحان بعثي وزير سود أن جيسا خوف يبس حاملهم آه ناس نبنا سامم بل أن جيه كاب نوا لا لا كيرم نه نه كلام نه جاه سبحان تبي من نامد مو بعانك يا ولا لبعن جيني آه إبليس توما يا نيا بعه يكيل كم وامي فان تومي تيجي ما مو بعانه بعفو أوت تلو يلام تبي wani faje ne ya bumbi mun wa adam bi sabima wato mai ko wannan wannan zarar ne mai ayyubi mai ta ayyuba alwaqtu ayda zalikum allah rabbukum lahul mulk wani lana ni dai saba wanda nan bi da wannan sawala ilaha illa huwa fa anna tusrafu wani yanda su kan jiya a ita wannan ki sobni nga to na nyam yi mala ma ko o so wa wati tan dig sa tan wati yi nyam fa anna to sa fo sa khada ni nyam won wati nyam wati won en tuudi man du da do ba yi ha sarfa ya men da fo da won en tuudi man ti hu matu fa anna to sa fo mara wati nyam won en ni tuudi man la ni so bu matu ba won ne da won le yo no go nyam da ka ba bi wali bo bu da le o mo ko la yo na ni so na mata abda tin sis kan yi won ni kazelis dan wona kan do ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وصلى الله وسلم وبارك وعلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.